ناظرين هي بريڪنگ نيوز ڏيندا هلون عمرڪوٽ قومي تڪ اين اي 213 تي اليڪشن ڊيوٽي تي آيل پوليس اهلڪارن ۽ هوٽل مالڪ وچ ۾ ڏنڊ چڪ وڊيو وائرل عمرڪوٽ چانهه جا پئسا گهرڻ تي پوليس اهلڪارن ڌڪا ۽ داٻا ڏنا هوٽل مالڪ داداگيري پنهنجي علائقي ۾ وڃي ڪيو هتي پئسا ڏئي پوء چانهه پيئو وائرل ٿيل وڊيو ۾ هوٽل مالڪ جو موقف. سنڌ پوليس هي چانهه پيتي آهي هي ڪيڏانهن ويو لوفر اور تي سڏ ڪر هيڏانهن اچ اوئي ڌڪو نه ڏي اوئي لوسي ڌڪو ڇا جي لاء ٿو ڏي تو چانهه پيتي آهي چانهه تو پيتي آهي تو ڌڪو نه ڏي تو اسان گهرايو تو تو ڌڪو نه ڏي ها هتي نواب ٿي ويو تون ڌڪو نه ڏي حرام نه کاء پيٽ ۾ تان چانهه پي تون ائين اٿي ٿو وڃي مان تنهنجي آفيسر سان جڏهن ڳالهايان ٿو نه تو ڌڪو ڇو ڏنو؟ ڇا جي لاء ڌڪ هڻي؟ تون کڻ قسم تو ڌڪ نه آيو آهي ڌڪ ڪونه آيو اٿئي اهو وڃي اتر ڏي همراهه چوري ڪر مون تنهنجي جڏهن آفيسر سان بابا ڪري ڳالهايان پيو توکي ڪهڙي اوقات آهي ڇا توکي پيپلز پارٽي موڪليو عمرڪوٽ ۾ وڃي تون ڌانڌلي ڪر اتي هوٽل تي بيهه تون گند ڪر ها تون ته حرام کا تو ڪنهن چيو آهي؟ جيئن ته وائرل ٿيل وڊيو ۾ ڏسي سگهجي ٿو ته سادا ڪپڙا پهريل پوليس اهلڪار چانهه جا پئسا گهرڻ تي هوٽل مالڪ کي ڌڪا ۽ ڌاٻا ڏئي رهيا آهن.